अजीज़ बच्चों, अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू। क्लास चौथी जमात, सब्जेक्ट उर्दू, टाटो बच्चों, पेज नंबर 31। कहना बड़ों का मानो, टॉपिक सोन आज कहना बड़ों का मानो, टाटो बच्चों, पेज नंबर 31। करियो कहना बड़ों का मानो यानी बड़न हन गज मानन, जिटन हन हुकुम मानन, जिटन हन हुकुम मान से क्या सप्दा तुचो तो यथ नजमि मज چیک مشکل الفاظ دت روک ٹوک امرت دشوار صدمہ ذلت روک ریوا روکی فروک ٹیو ٹوکی ٹوک الف میم ری تیرت امرت دال شین واو الف ری دشوار سواد دال میم ہیما صدمہ زال لام تیلت ذلت میرے بچوں کی الفاظ مشکل چھ دت روک ٹوک گو رکاون منع کرن امرت گو آب حیات امرت آب حیات روک ٹو گو منع کرنا امرت گو آب حیات دشوار گو مشکل صدمہ گو دکھ ذلت گئی رسوائی یعنی بدنامی روک ٹوک منع کرنا باز رکھنا امرت آب حیات سواب یم سوت زند روزی عزیز گو پیارا دشوار گو مشکل کٹھن صدمہ گو دکھ ذلت گئی رسوائی بدنامی सहना को बर्दाश्त करना बेहतरी गई भलाई टाठो बच्चो कहना बड़ों का मानो जुठन हंद मानो जुठन हंद हुकुम गस मानो टाठो बच्चो सोन दीन छो सोन वत सोन तौर तरीक छो मानन तो जानन यानी जिठन हज खिदमत करें जिठस गि आनमानी करें प्यारे बच्चो لوٹ سن گھس آسن شفقت زٹھ سن گھس آسن احترام ٹاٹو بچو آز ہچو اس کتھ کن پز احترام کرن زٹھن کہنا بڑوں کا مانو گو کتھ کن گھسو زٹھن ہند مانن تو سون زٹھ کس چھو تیل سون ٹاپکی آز مانن تو زانن زٹھن ہنز نصیحت بوزن زٹھن احترام کرن زٹھن ہندس ونس پہ عمل کریں پیارے بچو نظم چتکن ماں باپ اور استاد سب ہیں خدا کی رحمت ہے روک ٹوک ان کی حق میں تمہاری نعمت روک ٹوک ان کی حق میں تمہاری نعمت کڑوی نصیحتوں میں ان کی براہ امرت چاہو اگر بڑائی کہنا بڑوں کا مانو ماں باپ کا عزیز و مانا نجس نے کہنا غور سے سنو ماں باپ کا عزیز و مانا نجس نے کہنا دشوار ہے جہاں میں عزت سے اس کرنا ڈر ہے پڑے ن صدمہ ذلت کا اس کو سہنا چاہو اگر بڑائی کہنا بڑوں کا مانو چاہو اگر بڑائی کہنا بڑوں کا مانو ماں باپ اور استاد سب ہے خدا کی رحمت ہے روک ٹوک ان کی حق میں تمہاری نعمت کہنا بڑوں کا مانو ٹٹو بچو ماں باپ اور استاد یہ تین بڑی شخصیت ہیں یہ تین بڑے ہمارے رہنما ہیں یہ تین بڑے ہمارے ایسے لوگ ہیں جنہوں نے ہمیں جنم دیا جنہوں نے ہمیں پالا پوسا جو ہمیں اچھی باتوں
وغیرہ سکھاتے ہیں. پیارے بچوں ماں باپ مجزاد الفاظ دشمواں ماں باپ باپ ماں مجزادین مول موج والدین پیرنٹس جن کو ہم کہتے ہیں. موج تو سارے پتہ ماجن کرن تو جنت ماجن خدمت پہ کریں ماجن پہ مانو ماج آسان جنم دن بچس مول جنتک درواز مول سن پہ خدمت کریں مول سن تو ماج ہند ونن تو دپن پہ مان استاد استاد تھی سو رہنما سو کارگر اس تھی نادنی من کڑان چھو زان پہچین دنیا مز آنا چھو مول چھو سو شخصیت اس تھی پالان پوسان چھو مو استاد سو شخصیت اس تھی انسانیت ہچنا چھو انسانیت سبق چھو دیوان. یہ تینوں سب ہیں خدا کی رحمت, یہ تینوں اللہ کی رحمت ہیں. خدا سن رحمت گئی خدا سن نعمت گئی سو چیز اس فائدہ واتن اس کم حق ہو کن قطارس واتن ہے روک ٹوک ان کی حق میں تمہاری نعمت اہند رکاون اہم نصیحت کریں تہند خاطر تہذ نعمت اہم ون تو دپن تہند خاطر نعمت تھی من تھی کامیاب تہ کامرانی اس کام تم رکاون روک ٹوک اس چیز تھی ون کرن تھی گھتی کریں تم رکاون پھ تھو پرہیز ونو کرن تمش گھ پرہیز کرن تاز ہم نعمت کڑوی نصیحتوں میں ان کی براہ امرت اگر ہم وقت نصیحت تہ کرن اگر ہم ستاون تہ مگر تک من سی بلائی براہ امرا تر من سانہ خاطر سہ آب تر من سانہ خاطر سہ ہوا تر من سانہ خاطر سہ غذا یم سی حیات روزو یم سی زند روزو ملس ماج ہز لائن استاد سن لائن استاد سند نصیحت ملس ماج ہند ون ملس ماج ہز وق نصیحت ملس ماج اگر مول موج تیزی تہ کر تر من سانہ خاطر بلائی تر من سانہ خاطر سہ آب یم سانہ خاطر آبہ امر آب حیات امرت آب زندہ روزن ذریعہ تاز یہ تہ کت آہ سان فائدہ خاطر چاہو اگر بڑھائے اگر تھی یچو کی بن کی نہ بڑو کا مانو تیل تھی زٹھن ہند مان ماں باپ کا عزیزو اے چھوٹے بچو عزیزو لکٹو معصومو مالس ماج ہند مانا نا جس نے کہنا یم نا مالس ماج ہند مون کہیں ہرمن بندن من ونان مالس ماج ہز کڑوی نصیحت تہند خاطر آب حیات اہند روک ٹوک تہ خاطر نعمت یم خدا سن رحمت تہند خاطر چاہو اگر بڑائی یتھ ونان بیاکھ سوال کی بڑو کا مانو اگر تھی کی یچو بن اگر تھی یچو ڈاکٹر بن اگر تھی یچو استاد بن اگر تھی یچو حکومت بیمار بن اگر تھی یچو پائلٹ بن اگر تھی یچو جان عہد جان پیش کی نام بڑو کا مانو تیل مانو تھی ان زٹن نصیحت تیل روزو تھی اہندس ونس پہ کار آمد کار بند. اب سوال ہے ماں باپ کا عزیز و مانا نا جس نے کہنا یم اہند مون کہ دشوار ہے جہاں میں عزت سے اس کا رہنا سہ دنیا مز کامیابی لگت کی شاید کہتا ہے کہ جس نے ماں باپ کی نصیحت نہ مانی اس کو دنیا میں عزت نہیں ہے عزت سے رہنے کا کوئی موقع نہیں ہے ڈر ہے پڑے نہ صدمہ ذلت کا اس کا سہنا تمہ زندگی مز ڈر ذلت صدمہ بے عزتی سہ گھر کھار رسوا دنیا سے مز تو آخرتس مز آ تم سن خاطر زبردست سزا عزت چاہو اگر بڑا یہ کہنا بڑو کا مانو اگر تھی بن چھو کی تیل مانو زٹن ہم سب کو مدعا و مقصد اطاعت فرما بردری کریں پن استاد پن زٹھن تمہیں سب ہوں کامیابی لبھت.